بہت التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلا وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ وَرَزَقَكَ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا يَا كَاشِفَ الْكَرْبِ عَنْ وَجْهِ الْحُسَيْنِ اكْشِفْ كَرْبِي وَكَرْبَ الْمُؤْمِنِينَ بِحَقِّ أَخِيكَ الْحُسَيْنِ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ يَا أَبَا الْفَضْلِ الْعَبَّاسِ أَدْرِكْنِي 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 فِي سَبِيلِ اللَّهِ ناد علیم مظہر العجائب تجدہ عمر اللقا فی النوائب کل ہم من وغم من سین جلی بیعلین بیعلین بیعلی رب صلی علی محمد آل محمد. دعا فرماؤ خالق مالک صدقہ دہلیز عصمت و طہارت دا بانیان ازادی پر خلوص صف ماتم پاک بارگاہ اچ مستجاب فرما. آغاز مجلس ہے ذکر زادہ ہے تمام دا مقصد اور مقصوم ہے دعما دی قبولیت. جتنے صحبان دا عقیدہ ہے جو دعما دی قبولیت دی بہترین جگہ دا نام ہے مجلس حسین. وہ بندہ بلند آواز نال آمین آکھن دی زحمت کرسی میرا مالک بانیاں نے آزاد عزت رزق بخت وچ مزید اضافہ فرما. میرا مالک حاضرین مجلس دیاں تمام شرعی دعاواں مستجاب فرما. میرا مالک خالق پورا شوق دور ہے ہر شریف عزادار دی عزت محفوظ فرما. واجب سمجھ کے آمین اکسو. میرا مالک جتنے مومنین بیمار ہیں مومن مخصوص بیمار ہے میرا مالک اس بیمار دا واسطہ جڑا دس محرم اکاٹ ہجری تو پہلے بیماری کوئی نہیں شفائے کاملہ و عاجلہ عطا فرما. میرا مالک اور بھی میرے ذمے بانیان دین جتنیاں دعاواں ہیں سمیع بصیر اللہ ہے. میرا مالک ذکر دا واسطہ مستجاب فرما. میرا مالک کو بیڑے و بستیاں آباد رہن جنہ بستیاں جنہ بیڑے اج حسین سردار دا ذکر ہو دے. بانوے آقا امام زمن دا جل ظہور فرما تاکہ حق اور باطل دا فیصلہ ہو سکے. رب صلی علی محمد و آل محمد. صلوات بلند آواز نال پڑھو میرے حسین دی ذات. آغاز مجلس ہے کافی ہوا تشریف فرماؤ. صلوات دی آواز کمزور ہے واجب سمجھ کے بلند صلوات سارے صلوات. جی جی دعا ہے فاطمہ بی بی زوجہ امیر حسین دنیا تو چلے گئے میرا مالک درجات بلند فرما. ریاض حسین ملک تو باہر ہیں میرا مولا جناب سجاد دے اوکھے سفراں دا واسطہ روزگار وچ برکت عطا فرما. نعرہ تکبیر سارے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بابا سے بلند بولو حیدری حسینیت حسینیت یزیدیت پاک مخدومہ دے دشمن تلانت دو جہان دی پاک مخدومہ دے دشمن تلانت استقبال روح معصومہ دی خاطر رکھا بند کر کے صلوات بلند آواز ذکر پاک دی ابتدا تو پہلے سارے مومنین توجہ نال ایک اعلان سن لو. 2 اپریل بمقام جلانہ سالانہ مجلس عزا ہے جس سے ملک دے بہت بہترین مدہ خان خطاب فرمے سن اور ٹھیک صبح 9 تو 10 ملک غلام جعفر تجار صاحب خطاب فرمے سن. جی سلوات پڑھو میرے حسین دی ذات تے میں نوکری شروع کر دیں. اعوذ باللہ
نرجيم بسم الله الرحمن الرحيم صلوات بسم الله والعاقبة للمتقين بلند صلوات یار کافی بندے بیٹھو آخری بندے تک واجب سمجھ کے صلوات پڑھو بلند آواز الصلاه والسلام على رسول الكريم یا علی علیہ السلام السلام انتظار نہیں والسلام علی حسین الغری بسم اللہ شہید لجن سلطان العاشقین چھٹی قید شریف قبیلے دی میں سب کے مجھ بسم اللہ آغاز مجلس ہے زیادہ میں انتظار کرائے ہی نہیں میں سب کے جامعی ہو حق بن دے سونا بین کی تے دعا پہ منگنا ہے یہ آوازاں دنیا بے کا مجھکا دینا رو گئے کیا کھے چھٹی پڑھنا میں بالکل تھوڑے سطر مصحب دی واجب الاحترام تشریف فرماؤ چھٹی قید شریف قبیلے دی میں سطر بدل کے آدھا ہو سکتا ہے کسی اکھدہ وضو ہو جاوے اللہ اکبر پڑھ دا پیاں چھٹی جڑے بندہ جے تک نہیں رو سکیا ایک دفعہ میں وقت آخنا جانا چھٹی قید عباس دیا بڑا دی تے ایک مدت طویل دے بعد او کھڑا وال وال گن دائی جی دیا کو مت آباد پوے بڑی امیر بندے جڑا آئے نہ کرے بسم اللہ کرنا جی ایو خیرات رومنا اتنے جتنا تیرے تکر ہمیں علی دی دی دا ایک دفعہ میں توجہ واسطے واسطہ رکھنا چاہنا چھٹی جڑا بندہ نہیں رونا انصاف تک کرو وطن علی سوکھے قید لتیس اوکھے توک لتھن باکر دے پیو دے چھٹی ایک مدت طویل دے بعدے اوکڑا والوال گڑ دائی آئے جی دے حکومت
ਪਤਾ ਵੱਧ ਪੋਵੇ ਦਾਦਾ ਉਹਦੇ ਆਦਾ ਪਿਆ ਹੈ ਪਹਿਲਾ ਕੈਦੀ ਉਹ ਵਿੱਚ ਦੁਨੀਆ ਦੇ ਬਾਕਰ ਦਾ ਪਿਓ ਸਜਾ ਦੇ ਉਹ ਜੈ ਵਲ ਵਲ ਪੁੱਛਿਆ ਹਾਕਿਮ ਤੂੰ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਕੀ ਤਿਆ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂਗੀ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਆਏ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਬੜੀ ਸੋਹਣੀ ਖੈਰਾਤ ਮਿਲ ਗਈ ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਕਰ ਦੇਵਾਂ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਤਖ਼ਤ ਬਹਿ ਕੇ ਹਰਾਮਿਆ ਦੇ ਸੱਜਣ ਤੇਰੀਆਂ ਕੈਦਾਂ ਰਿਹਾ ਕੈਦਾਂ ਰਿਹਾ ਹੋ ਮਣ ਦਾ ਨਾਮ ਆਏ ਗੈਰਤ ਦੇ ਸਮੁੰਦਰ ਦਾ ਸੁਰਖ ਬਨ ਤਰੁੱਟੇ ਇਹਦੇ ਪਾਸੜੇ ਕੇ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਪਿਆ ਫਰਮੈਂਦਾ ਮੈਂ ਕੌਣ ਆਦੈ ਉਹ ਤੇਰੀ ਕੈਦ ਰਿਹਾਏ ਤੇ ਮੈਂ ਬਖਤ ਇਕਬਾਲ ਲੁਟਾ ਕੇ ਉਹ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਰਿਹਾ ਰਾਤ ਰੋਂਦਾ ਮੈਂ ਮਈਆ ਥਮਸ਼ੀ ਉਹ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਰਿਹਾ ਹਾਏ ਰਾਤ ਰੋਂਦਾ ਮਸ਼ੀਰ ਦਚਾਓ ਕੇ ਸਿਆ ਦਾਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਉਹ ਜਿਵੇਂ ਭੈਣ ਮੜੀ ਟੁਰੀ ਚੋਲਾ ਕਫਨ ਬਣਾ ਕੇ ਉਹ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਸਲੇ ਹੱਸਦੇ ਹਨ ਜਨਾ ਵਲਿਆ ਮੈਂ ਦਫਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਬਸ ਦੋ ਜਾਂ ਤਰੇ ਮਿੰਟ ਦੀ ਗੱਲ ਉਸ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਵਹਿਣ ਮਾਹੌਲ ਜੰਨਤ ਤੋਂ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰ ਤਸ਼ਰੀਫ ਲਏ ਹਨ ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ ਰੋਮਣ ਰੋਮਣ ਮੁਕੱਦਰ ਦੀ ਬਾਤ ਹੈ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਨਜ਼ਰ ਮੇਰੇ ਪਾਸੇ ਹੋਵੇ ਅੱਖ ਜਾਣੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ 1400 ਮੀਲ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਨਹੀਂ ਜਾਣੇ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਥੱਕ ਗਏ ਜ਼ਿੰਦਾਨ ਤੇ ਨਹੀਂ ਥੱਕੇ ਕੈਦੀ ਥੱਕ ਗਏ ਜ਼ਿੰਦਾਨ ਤੇ ਨਹੀਂ ਥੱਕੇ ਕੈਦੀ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਆਂ ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਖਰੀਦਾਰ ਬੰਦੇ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਲਫ਼ਜ਼ ਬਦਲ ਕੇ ਆਦਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਥੱਕ ਗਏ ਜ਼ੰਜੀਰ ਤੇ ਨਹੀਂ ਥੱਕੀਆਂ ਕਿਸਨੀਆਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਥੱਕ ਗਏ ਜ਼ੰਜੀਰ ਨਹੀਂ ਥੱਕੀਆਂ ਕਿਸਨੀਆਂ ਜਾਂ ਇੰਝ ਵੀ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਥੱਕ ਗਏ ਕਾਤਿਲ ਤੇ ਨਹੀਂ ਥੱਕੀਆਂ ਮਕਦੂਲਾਂ ਦੀਆਂ ਵਹਿਣਾ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਤਖ਼ਤ ਵਹਿ ਕੇ ਆਦੇ ਸੱਜਾਦ ਤੇਰੀਆਂ ਕੈਦਾਂ ਰਿਹਾ ਜਨਾਬ ਸੱਜਾਦ ਦੀ ਰਤ ਵੱਧ ਪਈ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤਾਂ ਇਹ ਜੋ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਆਏ ਹੀ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ ਇਹ ਕਹਿੰਦੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਆਇਆ ਜਨਾਬ ਸੱਜਾਦ ਡਾ ਮਾਰ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਮੇਰੇ ਕਾਫਲੇ ਦੀ ਸਾਲਾਰੇ ਅਲੀ ਦੀ ਮਰੀਮ ਮਿਜ਼ਾਜ ਥੀ ਮੈਂ ਆਪਣੀ ਫੁੱਫੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛਾਂ ਵਾਂ ਟੁੱਟਦੇ ਹੋਏ ਜਨਾਬ ਸੱਜਾਦ ਉਸ ਜਾਤੇ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀ ਵਲੀਆ ਦੀ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਗਈ ਮੱਥੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦਿਨ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ ਜਨਾਬ ਸੱਜਾਦ ਦਾ ਆਵਾਜ਼ ਹੈ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਮੁਬਾਰਕ ਹੋ ਵੀ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲੇ ਮੁਬਾਰਕ ਦਾ ਨਾਮ ਆਏ ਜਿਵੇਂ ਪੱਖੀ ਨੂੰ ਗਜ਼ ਲੱਗਦਾ ਹੈ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਵਹਿਣ ਕਰਕੇ ਪੇ ਫਰਮਾਇਦੇ ਹੈ ਸੱਜਾਦ ਮੁਬਾਰਕ ਜੋ ਪਿਆ ਦੇਂਦੇ ਕਿਆ ਮੇਰਾ ਅਕਬਰ ਵੱਲ ਆਏ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਅਕਬਰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਕਹਿਦਾ ਰਿਹਾ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦਾ ਆਵਾਜ਼ ਹੈ ਉਹ ਮੰਨ ਗਏ ਉਹ ਮਫਤੂ ਹੈ ਤੇ ਮੈਂ ਹਾਂ ਫਾਤੇ ਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਫਾਤੇ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ ਉਹ ਸ਼ਰਤਾਂ ਮਨਵੈਂਦੇ ਮੁਤਾਲਬੇ ਮਨਵੈਂਦੇ ਉਸ ਨੂੰ ਆਖ ਮੇਰੇ ਚੰਦ ਮੁਤਾਲਬੇ ਨੇ ਪੂਰੇ ਘਰ ਵੱਧ ਤੇਰੀ ਸ਼ਾਮ ਛੁੜੇ ਸਾਂ ਪਹਿਲਾਂ ਮੇਰਾ ਮੁਤਾਲਬਾ ਇਹ ਹੈ ਲੁੱਟ ਕਰ ਬਲਾ ਦੀ ਸਰ ਸ਼ਹਾਦਾ ਦੇ ਤ੍ਰੈ ਮਹਮਲ ਬਸ਼ੀਰ ਪੁੱਤਰ ਜਦਲਾਂ ਦਾ ਬੁਹਾਰੀ ਜਿਹੜੇ ਕਦੀਮ ਦੇ ਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਨਾ ਮੈਂ ਆਖਿਆ ਤ੍ਰੈ ਮਹਮਲ ਹੱਕ ਬਣਦਾ ਹੀ ਹਰ ਬੰਦਾ ਵਹਿਣ ਕਰੇ ਇਨਸਾਫ ਤਾਂ ਕਰੋ ਤ੍ਰੈ ਮਹਮਲ ਅੱਜ ਉਹ ਪਈ ਮੰਗਦੀ ਗਈ ਜਿਹੜੀ ਵਤਨ ਤੂੰ 53 ਲੈ ਕੇ ਆਈ ਆਈ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਬਣੀ ਇਸ ਤ੍ਰੈ ਮਹਮਲ
بشیر پتر جدلم دا مہاری جناب سجاد گل پہنچاون واسطے سوال کیتا بھوبی اما شام دے لوگاں چوں بشیر بن جزلم دا انتخاب کرن دی وجہ کیا ہے اس ویلے صحابہ لا بہن کر کے علی دی دی پیا دیے اے وحد بندہ بشیر بن جزلم آئی میرا پتر تیری امامت دی قسم ہے میری پہلی پیشی آئی نا دربار یزید وچ وحد بندہ بشیر بن جزلم آئی جائیں آنکھ چاہ کے میں زینب دے پاس ہے ویکھیا نہیں میرے نزدیک تو گزرے آتے وین کر کے آکھیا میرا دے رلے کوس گئی ہو میں ہاں تیری جتی بھی شام نہ آئی ہو میں ہاں الحمدللہ ماں حسین دی راضی ہو بھی خیرات مل گئی ایک آنسو ہو را جاوے میں جناب دا سلام کراں حسینیت زندہ باد کرا کے محافظ امامت بی بی شام اچو وطن دے پاس سے ٹر پئی بہنا بہرا دا چہلم کرن واسطے ٹر پئیاں کربلا تو تھوڑا جا پہلے ایک بستی آزاداراں دی بستی گئی اتھوں دا ایک زمیندار ہے جن دا نام تاریخ جعفر لکھے اپنی کھیتی نو پانی لائی کھڑے آزادار ہے نا مولا حسین دے رومن لائی دور تو ترے معاملات نظر پئیس تے وین کیتس وین اوکھا کر کے آدھے میرا لا کوئی مسافر کوئی پردیسی کوئی اللہ راسی وطن تے ولے ویندے میرا اللہ میں قدر سن سا جو علی دیاں دیں گے وطن تے ول دینا جناب جعفر نے بننے تے کھڑ کے وین کیتا ہے موری محمل چلی دی دی وین سنے آواز آندی میرا پتر محمل روک تے او جڑا زمیندار نا زمین دے بننے تے تو سنو آکھ جڑا وین بننے تے کیتے ایک وار او وین میرے محمل دے نیڑے آ کے کر ٹوٹے ہوئے جناب سجاد آخری میرا لفظ جی توجہ میرے پاس ہے وین تے اک جانے علی بادشاہ دی مریم مزاج دی جانے خیرات بننے دی کوشش کردا جناب سجاد ٹوٹے ہوئے زمیندار کو لے بندے خدا میرا سلام سر چا کے دے مسافر میرا بھی سلام کیویں آئے جناب سجاد دی رت بد پئی باقر دے بابے گل کیڑی کیتی جناب سجاد وین کر گیا دے زمیندار جڑا وین بننے تے کیتے او وین معاملہ دے نیڑے کر آزادار ڈا مار گیا دے او مسافر چٹی داڑی والا بڑھڑا تو تے آدے معاملہ دے نیڑے وین کر میں معاملہ دے پاسے ویکھنا ہی نہیں سیدہ دے کیوں نہیں ویکھنا ماتم کر گیا دے تریجی راتے میرے خواب بغیر سر دل آشان دیے میرا موڑا ہلا گیا دیے جا پھر جڑے معمل اس پاس ہوا ون لاوے کے متا علی دیا دیا دے برکے نہ ہوئے متا علی دیا دیا چادر لٹا کے آدیا پہ اس ویلے جناب سجاد آیا والا ہے منت لا جیندا وین کی تئی میں بھی ہوتا ہے کالا دارا زمین دارا دیا میرے گل لگ دو میرا لکے وین کریے تے پہلا میرا سوال ہے تو بیمار ہے یا ضعیف ہے باقر دبا برو کیا دے میں ضعیف نہیں میں بیمارا بیماری دا نام ہے جعفر دے کتھوں بیماری لگی ہے باقر دبا وین کر گیا دے میری پہلی بیماری ہے 80,000 دے مجمع چ میری ماں دا برکا تو جی میری بیماری ہے دربار یزید آئی حرام زادہ اشارہ کر گیا دے نہ چکیڑیے علی دی دھی ایو میں بیمارا میں ضعیف نہیں جا پھرا دے جڑا سامنے ٹبے اے ہن ٹبا نہیں رہیا اے مولا بن گئی ایتھے او ستے پین جڑے نبیاں نو شفا دین دین جڑے ملکاں نو شفا دین آ میں تینو اس ٹبے تے لے جاواں باقر دا بابا ڈھا مار گیا دے اس ٹبے تے جاواں نال میں دا مرض دا علاج نہیں ہونا میں دے مرض وٹھ ویسن رو رو گیا دے دس آسمان دے قدن سن سا جو علی دیاں دھیے وطن وال گئیاں تریجی وار جا پھر وین کر کے خاموش ہوئے آن دی مار نیے تے رو گیا دی
ਜਿਸ ਨੂੰ ਆਪੋ ਬੈਣ ਹੁਣ ਕਰ ਮੈਂ ਤੇਰੀ ਜੰਨਤ ਜ਼ਮੀਨ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੇ ਜਿੰਦਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤ ਪੈ ਦੇਂਦੀਏ ਕੋਈ ਬਤੂਲ ਦੀ ਧੀਏ ਫਰਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੇ ਜੇ ਤੂੰ ਸਜਾ ਦੇ ਸੱਚੀ ਦੱਸ ਵਾ ਤੇਰੀ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਕਿਵੇਂ ਹੋਈਏ ਰੋ ਰੋ ਕੇ ਜਨਾਬੇ ਸਜਾਦ ਪਿਆ ਦਿਨ ਮੈਡੀ ਅਕਬਰ ਕੁਮਾਰ ਹੋ ਤਰੋਣ